ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 7-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، كۆرۈپ تۇرۇپسىلەر، ئاڭلاپ تۇرۇپسىلەر. ئومۇملاشتۇرغاندا ۋەزىيەت ئەنە شۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكىن بۈگۈن بىر ۋەزىيەت توغرىسىدىكى گەپ بىلەن، مەسىلەن، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىن شۇنداق دېدى: ئۆتكەن يىلى 7-ئايدا شياڭگاڭدا نامايىشچىلار قانۇن چىقىرىش كومىتېتىغا ھۇجۇم قىلىپ كىرگەندە، ئامېرىكىلىقلار، سىلەر دېموكراتلار، پان دېموكراتلار، دېموكراتىيە تەلەپ قىلغۇچىلار دېدىڭلار. بۈگۈن ئامېرىكىلىقلار ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بىناسىغا بۆسۈپ كىردى. بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىسىلەر؟ دېدى خۇا چۈنيىن خانىم باياناتچى. مەن ئۆزۈم مۇشۇ كامېراغا سۆزلەۋاتقاندىن بېرى كۆپ تەكىتلەپ كەلدىم، جۇڭگولۇق ئەپەندىلەر كىچىككىنە مەنتىقە ئۆگىنىپ قويۇڭلار دەپ. مۇشۇ يېرى چاتاق جۇڭگولۇق ئەپەندى، جۇڭگولۇق خانىملارنىڭچۇ، خۇا چۈنيىن خانىم. ئۆتكەن يىلى شياڭگاڭدا 7-ئايدا قانۇن چىقىرىش كومىتېتىغا ھۇجۇم قىلغان نامايىشچىلار نېمە ئۈچۈن؟ دېموكراتىيە ئۈچۈن. ئەركىنلىك ئۈچۈن. بۈگۈن ۋاشىنگتوندا دۆلەت بىناسى مەجلىسى بىناسىغا ھۇجۇم قىلىپ كىرگەنلەر، بۆسۈپ كىرگەنلەر كىم؟ يەنە ئوخشاشلا ئەركىنلىك ئۈچۈن. ئامېرىكىنىڭ ئەنئەنىسى ئۈچۈن، ئەنئەنىۋى قىممەت قاراشلىرى ئۈچۈن. ئوخشاشلا ئامېرىكا بولىدىغان ئىشنىڭ ھەممىسى دېموكراتىيە ئۈچۈن. باشقا ئىش بولمايدۇ. شۇڭا سىز شۇنى بىلىۋېلىڭكى، خۇا چۈنيىن خانىم، ئامېرىكىلىقنىڭ نەزىرىدىكى دېموكراتىيەنى سىز ياكى ئۇ شەكىلدە چۈشەندۈرەلمەيسىز، ياكى بۇ شەكىلدە چۈشەندۈرەلمەيسىز. تېگى-تەكتىنى ئېيتقاندا، نۆۋەتتىكى ۋەزىيەت دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھىيلە-مىكرىگە قارشى تۇرۇش، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇستەبىتىزمىگە ياكى زورىۋان ھاكىمىيىتىگە قارشى تۇرۇش، جۇڭگو كومپارتىيەسى تەرەپ-تەرەپكە سىڭىپ كىرىۋاتقان كوممۇنىزملىق، سوتسىيالىزملىق ئىدىيەسىنى بىر چىت قىلىش، سىڭىپ كىرىشكە قارشى تۇرۇش. ھازىرقى دۇنيا ئەگەر شۇنداق بولسا، شۇنداق ۋەزىيەت شۇنداق بولىدۇ. خۇا چۈنيىن خانىم. ئەمدى لېكسىيەمىزنىڭ ئۆزىگە كېلەيلى، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيە مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى رەسمىي ئېتىراپ قىلدى. جو بايدېن 306 پارچە بېلەت ياكى ئاۋاز بىلەن پىرېزىدېنت بولۇپ سايلاندى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 7-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. شۇ يەر ۋاقتى 1-ئاينىڭ 7-كۈنى سەھەر ۋاقتى 3تە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس يەنە بىر قېتىم دۆلەت مەجلىسى بىرلەشمە يىغىنىغا رىياسەتچىلىك قىلىپ، 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمىدا سايلىغۇچىلار گۇرۇپپىسىنىڭ بېلىتىنى ساناپ چىقىپ، تەن ئالدى ياكى ئېتىراپ قىلدى. ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىنىڭ دوكلاتىنى دەلىللىگەندىن كېيىن، مايك پېنس جو بايدېننىڭ 306 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىپ، كېلەر نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنتى بولىدىغانلىقىنى رەسمىي ئېلان قىلدى. كۆپچىلىك. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. شۇ كۈنى ئۆتكۈزۈلگەن بىرلەشمە يىغىندا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسى ئىككى پالاتا، 50 شتات ھەمدە ۋاشىنگتون، كولومبىيە ئالاھىدە رايونى سايلىغۇچىلار گۇرۇپپىسىنىڭ بېلىتى مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس ئاخىرقى نەتىجىنى ئېلان قىلدى. مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى. شۇنىڭدىن كېيىن مايك پېنس جو بايدېننىڭ ئامېرىكىدا كېلەر نۆۋەتلىك پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى رەسمىي ئېلان قىلدى.